سالم الجماعة جابوا لك العلف ولا لا؟ ما هناش العلف وين؟ كيف ما لنا ندعو على شيء في العلف والاخرين ما جابوش العلف في شيء الناس؟ يا ولد الغنم تاكل 11 شكاره واحنا ما نصورهمش 11 شكاره. ياخذ شكاره انت قديش المرة؟ لا والله مشكلة العلف يا تو انا يعطيني في شكارتين في الشهر، شكارتين صدر، نجي نوقف انا مول الغنم ويجي يوقف واحد اخر ما عندك ينقطوس، يعطوه شكارتين ولا يعطوني شكارتين. تقول الحيين ليش بحيين؟ لا لا صحيح حكي، هم حتى الطاقة الاجتماعية ما هناش للصراحة، نورمال مو عندهم طاقة اجتماعية واحنا ساعينا تو يموت بالقدس الساعة. مشكلة الماء في البعد، تو التراكتور يهز من هنا لأم الباقي ب 50,000 باش نوصلوا احنا نرعوا 10 كيلومتر غادي، هنا ما عادش باش الماء والعلف والنقل ما عادش قدين. الرسم المعروف به البرسال، وفي الأوراق مفتاح، والمولود ده 64 الرسمي، والأمر اللي في البطاقة 61، لكن أنا مع الرسم من 85. عندي 7 صغار، 5 بنيات وزوج ولادات، والخدمة هذه من اللي ظهرت من قرية لخشية مدرسة، من اللي ظهرت موجود في الخدمة هذه في الغنم. بابا راعي وأنا راعي وأخوتي كيف قروا زوز وثلاثة كان يرعوا ويخدموا فلاحة، وهذا برنامجي. مشيت خدمت البر في ليبيا في الجزائر ورجعت للغنم، باقي الغنم رجعت الخدمة، حتى حتى في ليبيا نرعى باقي الخدمة كان راعي. شوف الزم والذرية يقروا، واحنا ما عندنا حتى مرض رزق كان هالخدمة، ساعات جانا جفاف نتعب وساعات هنا جاي الخير نولي وبرك، والحمد لله. لا عندنا ضمان اجتماعي يصب علينا، هذه خدمة تحب تخدم ليل تبرك وتبرك. أنا خدمة ما فيهاش لا نتريد لا حتى شيء. خدم باباي برك مع جاه شيء ما يخليش حتى في 20 دينار الشهر معناش. احنا نخدموا هكا والحمد لله. احنا نتمنى يديروا لنا حتى احنا الرعاية نقابة ويصبوا علينا وناخذ شهرية والذرية تقرا، وواحد ما بيت وواحد وترميسة ماء وضوء ومصاريف ياسر، لكن الوقت هنا ساعة الفوق ساعة الوطا والحمد لله. بديت عمري 12 عام نرعى، أول ما نخدم مع أبوي. كبر هو أسهل منا احنا، تعلمت على بابا. هي ما هي خدمة تخدمها مدة تمشي معك. راي ساعات تبدا تصب علينا المطر في الخلاء، لا عشة ولا شيء، نقعد نقيلوا في السمس برا في الصحراء كما هيك، نظلوا لو دبش على رتمة زي حطبة زي هذه، وهذه حياة الراحة. Ce mode de vie est appelé le pastoralisme. C'est un mode de vie ancestral, mais qui continue à être là, malgré toutes les mutations sociales qui ont eu lieu. Autrefois, les gens se déplaçaient d'un endroit à un autre sur de longues distances et pendant une longue période de l'année. Maintenant, les gens sont de plus en plus sédentaires et le mode de vie
est devenu de type agro-pastoral. C'est ce que nous trouvons dans le sud-est tunisien, le sud-ouest. Nous parlons donc de 5,7 millions d'hectares, dont 1,2 million d'hectares de parcours privés, 2,7 millions d'hectares de parcours collectifs et 600 000 hectares de parcours appartenant à l'État, c'est le domaine de l'État, et d'autres formes telles que l'ahbous, etc. Ces superficies ont une valeur économique importante, estimée à 730 millions de dinars par an, équivalent à 1,5% actuellement, 1,5% du produit intérieur brut. قطاع تربية الماشي ببن خداش هو قطاع حيوي استراتيجي، هو يمثل المورد الرزق الرئيسي لأهالي الجهة، وهو يرتكز على 4 نقاط أساسية: صحة القطيع، المياه، الأعلاف، والترويج المنتوج. من هنا جت الفكرة أن باش نكونوا مجمع يلهى ويحاول ينقص من المشاكل الموجودة في ال4 نقاط هذه. احنا رانا الغلام متفرعة على الظهر كامل، الظهر راه 45,000 هكتار، فهمتني؟ وفيه ما يقارب 76 فسقي. احنا نصلحوا بالشارع، مثلا الشارع هذه فيها 4-5 غلام، انتم ساعة التصليح احنا صلحنا البير، درنا له الطاقة الشمسية. كنتوا بالمازوت ولا؟ كنا بالمازوت، وكانوا بالباتري. كان ما تجيب كهربتك وتنحي الباتري وتخطف وحدك ويقول لك ما تجيبش باتري ما نسقيكش، والغنم تشرب وغنم تقعد واقف المرسال. هذه كل صارت على الماء عندكمش فيه مشكلة تو؟ لا، الماء تو موجود، لكن المشكلة المرعى ما عندهاش شوي، المجمع ما عندهاش علف كافي للفلاحين، ما قدش رضينا باش يعطي كل واحد باية في العلف. العلف مثلا تو السوم متاعها في بن الشعير مثلا نشرو فيه ب5000 في الموسم متاعها، تو ب10,000 ومش موجود. لو أن المجمع عنده رأس مال باهي مع المخزن اللي نجم يخزن فيه كميات اللي يستحقها الراعي، نولوا هاك الفائض هذاك الكل يبقى في جيب الفلاح، علاش يخسر فيه؟ فهمنا؟ هذه من بين النقاط الرئيسية اللي معناها إن شاء الله نخدم عليها في الفترة القادمة. مشروع التنمية الزراعية والرعوية وتطوير منظومة الإنتاج بولاية مدنين اللي معروف أكثر في الجهة بالبروديفيل، هو مشروع ممول من الصندوق الدولي للتنمية الزراعية إيفاد والاتحاد الأوروبي واليونيون أوروبيان. هي ميزانية الدولة التونسية، تقريبا الميزانية الجملية للمشروع هي 73 مليون دينار. الكونسيبسيون بتاع المشروع في حد ذاتها صارت على الموارد الرعوية في ولاية مدنين. أهم عنصر في المشروع هو عنصر le renforcement de la résilience du système agro-pastoral اللي يهتم بالتدخل في الفضاء الرعوي من خلال تهيئة ظروف عيش أفضل للرعاة وللمربين. بطبيعة الحال احنا اعمالنا والا انجازاتنا والا اي مشروع والا اي اكسيون باش تصير في المراحل هذه يكون عن طريق مجمع تنمية وفلاحي او شركة تعاونية اللي هي المخاطب بيننا وبين المربي وبين الفلاح. احنا كإدارة وكمشروع نتعامل مع المجمع او مع الشركة التعاونية اللي هي معناها باش تضم المنخرطين نتاعها وتقدم لهم الخدمات هذه في شكل جزئيات. مع انطلاقة مشروع بروديفيل في 2016 قمنا بمعاينة نقاط المياه في الظهر، معاينة كل النقائص وإلا انتظاراتنا من هذا المشروع. قمنا بلقاءات بالتنسيق مع مجالس التصرف، اتحاد الفلاحين، السلطة المحلية، خلية الإرشاد الفلاحي ببن خداش.
بالنسبة لمنطقة بني خداش البروسيسيس تقريبا حول للتفاوض حول مخطط التهيئة والتصرف في مراعي الظاهر بدأ من سنة 2016 تقريبا، وكان بروسيسيس طويل ياسر معناها لأنه تحاورنا فيه مع جميع الأطراف تقريبا كما مجالس التصرف، مجمع التنمية، الرعاة، المربين وكل مستغلي الظهر. وسأبتي في سنة 2018 صححنا معهم اتفاقية حول التهيئة والتصرف بالمرعى. المجمع يخدم تو ماشي في ثنية صحيحة، في خدمة ثنية صحيحة، ناشئ من البراطيل، من الخزازين، من الطرق اللي موجودة معناها جت تو هاي طرق تابعة للظاهر. قبل الكهرباء تسقط من مدنين البن خداش تقعد نص ساعة، من بن خداش لهنا 10 كيلومتر تضرب ساعتين من البيس. تدخلنا على تهيئة وتعبيد 40 كيلومتر طريق، كيف التدخل في 8 آبار، تحسين الكيبمون تاع الأبيار هذه وتهيئتها بهدف توزيع الشبتال الموجود عندنا في الظاهر على أكبر مساحة ممكنة من المراعي باش نخفوا على معناها الضغط على منطقة واحدة. كيف دخلنا على تقريبا تهيئة 12 فسقية عمومية في المراعي، وإحداث مظلات اللي هي حاجة جديدة معناها في المشروع، مظلات تتماشى مع طبيعة المنطقة، خاصة أنها معمولة من الجريد، واللي هي تساهم في الرفع من مردودية القطيع، ما أنها توفر الظل اللي هو مش موجود في مراعي كما الظاهر. Malheureusement, ces parcours sont soumis à des pressions énormes, des pressions humaines essentiellement, telles que l'appropriation de la terre, la mise en culture, le défrichement, le surpâturage. Et nous perdons actuellement autour de 34 000 hectares annuellement, équivalent en termes d'argent à 73 millions de dinars par an. Parmi les techniques qui permettent de limiter la dégradation des parcours que j'ai évoqué plus tôt et que se chiffre à 34 000 hectares par an, il y a la mise en défend, Tekdil. La mise en défend est une technique ancestrale. Elle est la plus efficace et la moins coûteuse dans les zones arides et semi-arides. Actuellement, la mise en défend des parcours privés permet, ou bien elle est autorisée avec une compensation équivalente à 25 dinars par hectare et par an sur une période de 3 années. Cette compensation sert à aider les agriculteurs parce qu'ils sont empêchés de pâturer, d'avoir accès à de la nourriture, à de l'alimentation de bétail. Pour les parcours collectifs, la compensation n'est autorisée que dans le cadre de certains projets. Une autre préoccupation majeure est d'étendre cette loi qui est appliquée au parcours privé, au parcours collectif. Le coût ou bien l'investissement n'est pas énorme, mais ça va aider à limiter la dégradation, à empêcher la désertification, à assurer une meilleure biodiversité pour les générations futures. بالإضافة إلى تهيئة الفضاء الرعوي، فما التصرف في المراعي اللي اعتمدنا خلاله التقاليد الموجودة في الجهة، وهي عملية ترتيح المرعى، واللي أثبت علميا أنها من أحسن الطرق اللي تعطي مردودية في تحسين المرعى، وتم من خلالها تقريبا ترتيح 9000 هكتار في مراعي الظاهر. واعتمدنا في التصرف في الاسباس هذايا على مجمع التنمية الفلاحي بالظاهر.
من خلال معناه تكليفه هو بعملية كل ما هي عملية الحراسة، وأيضا حتى لا كومبونساسيون كانت موجهة أكثر للمجمع التنمية بالظهر. الهدف من هذا أنه هي لوتونوميزاسيون تاع المجمع، ويكون أنه قادر على تقديم خدمات أحسن للمنخرطين نتاعو اللي هما كل مربي والرعاة في الظهر. والله معناها دير النبتة ياسر، معناها كيف تنهاب 3 سنين 4 سنين حتى الشجرة اللي مفتاحها تخلف وتكثر الزراعة، ونلقوها احنا كي نمشوا العام الأول لا بأس. لا في أيام العشب كان يحل المشروع هذا نفكوا على العلفة شهرين مثلا، أما عام زي السنة ما فيش باش تفك على العلفة. ولكن خير من البر البلا يسلخ، خير من البر. بين محروم 3 سنين معناها موجود في النبات، وما كانش المحمية كما كانت زي تو، كانت زي ما هذه. في 3 سنين خلفت، دارت زراعة، تمشي للأراضي البرة، تمشي تهز زراعة الريح، تكثر زراعة العشب والشجر هذا اللي فيها مثلا نقول احنا غزدير وورطة وصبط وغيرها عن الحطب الكبير. حاجة باهي. L'absence du code pastoral constitue un frein à une gouvernance raisonnable et durable des parcours. Les pays voisins, tels que le Maroc, la Mauritanie, le Burkina Faso, etc., ont élaboré leur code pastoral et il est en cours d'application, et il a donné de très bons résultats. Une des dernières tâches que j'ai effectuées en tant que chercheur à l'ICARDA, qui est le Centre international des recherches dans les zones arides, est l'élaboration d'un projet de code pastoral. C'est un travail qui a été financé par la GIZ et qui a pris 3 années de travail, 3 années de réunion avec tous les acteurs, les agriculteurs, les administrations, les ministères, parce que ce problème de parcours n'est pas la chasse gardée, il ne peut pas être la chasse gardée du ministère de l'Agriculture. Il y a beaucoup de ministères qui doivent intervenir, tels que le ministère de l'Intérieur, le ministère de la Défense, le ministère du Tourisme, etc., le ministère de l'Environnement, etc. Tous ces ministères interviennent. Et sur le plan institutionnel, ça ne peut pas être géré par de simples directions ou sous-directions au sein du ministère de l'Agriculture. Donc, sur le plan institutionnel, il va falloir penser à une agence de type transversal faisant impliquer plusieurs ministères, le ministère de l'Agriculture, de l'Environnement, du Tourisme, de l'Intérieur, de la Défense. Tous ces ministères interviennent au niveau de ces espaces pastoraux. Cette agence aura la tâche d'assurer une meilleure gouvernance de ces parcours. بالنسبة للمشروع التنمية الزراعية والرعوية، هو مش يكون إن شاء الله لو ليدر معناها في عملية التحاور وما يسمى بالديالوج دي بوليتيك حول المراعي، باش نحاولوا نرفعوا اللواء هذايا متاع المرعى وندافعوا عليه، ومع كل ما هم سلط معناها على مستوى وطني، ساعة على مستوى محلي جهوي ووطني. وإن شاء الله في آخر تقريبا من أهم نتائج النجم يحقق المشروع هو أن نكونوا مساهمين في أن نخرجوا لكود باستورال، وأيضا في اعتماد تقنية لا كومبونساسيون على إراحة المراعي الاشتراكية كتقنية دائمة وتتواصل من بعد المشروع. على أول ما نبدأنا يا ونقول اليوم يشرح القول، على أول ما نبدأنا يا ونقول اليوم يشرح القول، وبالصلاة علينا يا ألف رسول، ويرتعي من سنح لسنح بارين دراجيحة. دونك اليوم جينا
بحث عام سالم نعملوا في الكامباني دو فاكسيناسيون. هي سي اون كامباني ناسيونال نعملوا فيها لا فاكسيناسيون تاع 3 مالادي، الفيفر افتوز، بروسيلوز والكلافلي. دونك سي اون كامباني دو فاكسيناسيون بور لي بتي رومينون لهنا بالنسبه لينا، وفي مناطق اخرى يعملوا لي بوفان. هذايا صافي بلوس كو 20 ans وزاره الفلاحه تعمل سيت كامباني دو فاكسيناسيون، واليوم كيما شفتوا اون فاكسيني عند عام سالم. L'impact l'infrastructure que le Prodefil a développé on le voit directement sur les journées comme aujourd'hui. Par exemple, pour la vaccination, l'accès est beaucoup plus facile pour nous pour pouvoir faire des vaccinations de masse, d'une part. Et d'autre part, les pathologies, donc le confrère qui va se déplacer pour traiter des pathologies, il peut le faire très facilement. Il nous donne un accès beaucoup plus facile au Sahara. La bière, le fait d'avoir beaucoup de points d'eau sur la santé, on a un impact direct. C'est que les gens ils ne sont pas tous au même point d'eau. Donc on a une population qui est un peu éparpillée. La qadarallah, quand c'est mushkila, c'est beaucoup plus simple de gérer un problème, par exemple, d'une pathologie sur 4 troupeaux, que de gérer un problème sur toute une population. Donc plus on va avoir de points d'eau, moins on va avoir une accumulation, plus facile la gestion des maladies les maladies contagieuses, bien sûr. À part ça, on voit l'amélioration des conditions donc les bergers. On est en contact direct avec ces bergers-là. Donc, plus ils ont une vie facile, mieux ils acceptent les interventions. Donc, que ce soit vaccination, que ce soit pathologique, des traitements de pathologie. Donc, mieux ils se portent, mieux leur cheptel se portera. Surtout, il y a des petits détails, les tamlos, que les bergers attendaient depuis longtemps, comme les prises électriques. Mais c'est un détail qui me tient à cœur. Les bergers qui trouvent les conditions, elles sont très difficiles. Donc de leur donner de l'électricité au téléphone, c'est très très bien. Et tant que le berger se porte bien, le cheptel se porte bien. On peut faire notre travail plus facilement avec un berger اللي عايش dans de meilleures conditions. نهار القسم نوض الصبح نصلوا الفجر ونوضوا عندنا خش الجديان نكي على الجديان وبنعلى ليش ويحلب الحليب وبعد تالي برا قبل الفطور متاعنا حضروا فطورنا الصبح نفطروا تجي ل 11 نمدوا نمشوا نعلف في الغنم الستة مثلا نروحوا للزريبة تروح الغنم نهد الجديان والعلاليش ونعملوا كواستاي وبعد النوم بعد صلاة العشاء النوم. المخ هو اللي في الليل يفكر غدوة شنو انطلاقتك من هنا العلفة وين كيفاش تخدم كيف تمد كيف تروح وين بتمد وين ترعى وتروح لهنا. أنا يا برايس هذه الخدمة كان هالدنيا مريقلة والعلاف موجود والغنم شبعان يبدو المخ مريح وكان هالدنيا مصرمة يبدو المخ ضايع. والسخانة متحملينها أما الجفاف هو الياس باقي السخانة دي من قبل تجي الصقع يجي لكن الجفاف هو اللي خمموا فيه وميثر علينا وتخمم تقول أنا بطل أنا استمر بهالخدمة هذه هي اللي خليك كان الجفاف. قبل أهلنا ما يعرفون حتى الشعير ما يعطوش تعيش من الصحراء تو تبدلت. قبل
تمشي من تفوت من غادي ما عادش يشبحوك من الشجر من النباتات، تو تصحرت من الجفاف، ولا تمشي وين عينك ما عادش تتق. هذا تبدل المناخ قبل مش زي ما تو. أنا ثم حاجة نقولها أن العلوشة متاع الصحراء ومتاع المربيين في الصحراء اللي ما يعرفوش في المركبات اللي تسمن ياسر متاع الدواجن وكذا، هذا راهو اللحم ما عليش وما يغلاش، وراه الفلاح يخسر ياسر. باش العلوش وقت اللي جاي المستهلك يشري علوشة ب 800 يقول غالي، راهو شوف ما لهاش خسر عليه، والفلاح راهو خاسر عليه فلوس يا فلوس باش وصل علوش ينباع في العيد. التوانسة يلزم يعرفوا اللي علوش جاي من برا ولا علوش انتاج وطني. أنا أتمنى إن شاء الله يجينا الغيث هو الأول، نتمنى لا في الغيث رب النافع والهنا وصحة الأبدان. لكن واحد يبدو صحيح ويبدو العائلة لا بأس وهو ويجي المطر، هيك ما نتمنى في الدنيا.